اقبال، اوئے میرا ادا، اقبال، اوئے میرا یار، کیا ہی ناراض تھیا ودیں اوئے؟ چل وے چل، چبل آ۔ ݙو دفعہ دعوت ݙتی، ݙوہیں دفعہ نہیں وی کھوائی۔ اوئے یار، اے ہݨ ڳالھ ہے ناراض تھیوݨ والی؟ تے ناراض کیا نہیں تھیوݨ والی؟ تیں ہوں ݙینہہ میکوں آکھے شاہ دے ہوٹل تے آ ونڄ، میں تیکوں دعوت کھوینداں۔ ٻہہ ٻہہ تے میں اتھوں ڳیا پیا، توں نہیں وی آیا۔ ولا ٻئی دفعہ آکھی جو طالب دے ہوٹل تے آ ونڄ۔ طالب دے ہوٹل تے ٻہہ ٻہہ تے ولا ڳیا پیا، اتھاں دعوت نہیں کھوائی۔ میں تیکوں آکھیا ہم۔ ہاں، کہنا، فرشتے میرے کوں آکھیا ہوی۔ آکھیا ہم سا تاں ولا میں اتھے آیا ہوساں نا یار، توں دعوت کھا ڳیا ہوسیں۔ میکوں یاد کیوں نہیں آندی پئی ڳالھ یار؟ تیکوں کیا سنگو یاد امسے؟ تیݙے پیسے جو لڳݨے ہن۔ اوئے اچھا میری ڳالھ سݨ، توں میرا بھرا ہیں، ناراض نہ تھی، دعوت کھاوݨی ہے نا تیں؟ دعوت کھاوݨی ہے؟ ہاں۔ یا ولا میکوں کھاوݨا ہے تیں؟ اوئے یار، تیکوں کیا، میں حرام گوشت کائنی کھاندا رہندا۔ بہت اچھے تیرے، ہݨ یار دوست، اساں حرام تھی ڳئے سے۔ میری ڳالھ سݨ، دعوت دے پچھوں ناراض نہ تھی۔ توں تاں میرا بچپن دا یار ہیں۔ یاد کر، اتنے اتنے آپاں ہوندے ہاسے نکڑے نکڑے۔ وے اتنے کتے دے ٻچے ہوندے نے، وے کجھ وݙا کر۔ وے کتے دے ٻچے کوں چھوڑ، آپاں نکڑے نکڑے ہوندے ہاسے تے آپاں توں تے میں گلی ڈنڈا کھیݙدے ہاسے۔ ہݨ ہک روٹی دے پچھوں توں ہݨ تعلق مکیندا پئیں میرے نال۔ دعوت کھاوݨی ہے، دعوت کھاوݨی ہے نا؟ اڄ شام کوں توں میرے گھر آ ونڄ۔ میں یار کوں دعوت کھویساں اڄ۔ شام کوں نہ، ولا ہݨ ڳئے ڄلوں۔ وے ہݨ نہ، شام کوں۔ ہݨ ڄلدوں۔ وے شام کوں۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ توں شام کوں میرے گھر 6 وڄے آ ونڄیں۔ ولا اے نہ ہووے بھئی ہوں ݙینہہ آلی کار میں 6 وڄے آ تے ٻیٹھا رہواں، آپ صاحب غائب ہووو۔ نہ نہ، اگر ہݨ تیرے نال ایویں تھیوے نا، توں میرے نال بالکل نہ ٻولیں توݨی۔ ٹھیک ہے؟ کݙے ویندا پیا میں؟ کݙے ویندا پیا میں؟ یار میں کسے کم ویندا پیا ہم۔ ڄل ولا میں تیرے نال کم ڄلدا اتھے ہی خیر۔ تے ولا دعوت میرا ݙاݙا پکیسے اتھاں، ونڄ توں گھر۔ ہاں وے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں ولا گھر ویندا پیا۔ میں تیرے کیتے کھاݨا بݨیندا، توں آ ونڄیں۔ پکیسیں کیا؟ توں ونڄ تاں سہی، جے توں ݙیکھ گھنیں، ایسا پکیساں یاد کریسیں۔ نہ، میکوں پہلے ݙس۔ چݨے دی دال نہ بڑکا رکھیں توں۔ نہ وے، نہ وے، پہلے یار کوں دعوت ݙیندا پیا، تے ولا چݨے دی دال۔ میں تیرے کیتے مرغی بݨیساں، دیسی مرغی۔ واہ واہ۔ ٹھیک ہے، بریانی وی بݨویساں۔ اڄ تاں ایہو لڳدا پئے، میں دل کرے تیرا منہ چم ڳیا۔ نہ کر، نہ کر۔ منہ دھو کیتا کر یار۔ میں بس او مٹی جو ہے نا اصل وچ۔ ہاں، ٹھیک ہے ولا۔ ٹھیک ہے۔ کھیرنی بݨاواں مٹھے وچ؟ چلو تیرا مرضی۔ باقی چل دیسی مرغا؟ دیسی مرغا۔ ٻیا کیا آکھیا وی؟ بریانی۔ بریانی۔ اے تاں میں شوق نال کھاندا۔ اچھا۔ مٹھا تیری مرضی، پکوا نہ پکوا۔ او تے کوئی اجازت۔ چلو، چلو، ٹھیک ہے ولا، ٹھیک ہے، ہاں۔ میں ولا گھر ویندا پیا۔ ہݨ بھلیں نہ ہݨ توں ولا۔ میں نہیں بھلدا، توں نہ بھل ونڄیں۔ اچھا، اچھا، ونڄ ولا، ونڄ ولا۔ ٹائم باقی چوکھا رہ ڳئے۔ السلام علیکم، اقصیٰ کیا حال ہن؟ ٹھیک ہیں؟ ہاں، کیا کریندی ودی اڄ کل؟ ہاں یار، میں تاں ٹھیک ہاں۔ میں ٻیٹھی ہاں، اچھا کیا کراں؟ ہاں، کھٹڑے تے ہر چیز ملدی ہے، کیا کراں؟ میرا پئے اتنا چنڳا ہے نا، حد توں زیادہ۔ ہر چیز ݙیندے میکوں، ہر چیز۔ ہاں، اڳلے جیڑھے کپڑے دے سوٹ گھن آئی آں، چار سوٹ گھن آئی آں، جتیاں گھن آئی آں ݙو، وی آئی پی جتی گھن آئی آں۔ جی ہاں، شہر اچ ونڄ تے اپݨی مرضی تے۔ جی ہاں، پیسے ݙے ݙتے، اے گھن آکھے جیڑھی چیز گھنݨی ہے گھن گھن۔ میں آکھیا ٹھیک ہے، میں تاں ولا چار سوٹ گھدم، ݙو جتیاں گھدم، ٻالیں دے کپڑے گھدم، ہر چیز۔ ہاں، میکوں تاں چلھے تے نہیں ٻہاوݨ ݙیندا، آکھدے چلھے تے نہ ٻہہ، نہ ٻہہ، نہ ٻہہ۔ میں کہیا اللہ، میں تاں اللہ شرما ویندی ہاں، میں اتنا، میرا پئے خاص ہے نا حد توں زیادہ۔ توں سݨا ڑی، تیݙا پئے کیویں؟ آ چنڈرا تاں منڈھ دا چنڈرا ہے، منحوس ہے، نہیں کمیندا۔ ہے ہی منحوس، کیا تے کھویسے پلیسے، ایویں بکھی مردی پئی ہئیں۔ میں ݙیکھاں، عیش نال ٻیٹھی ہاں، نویں کپڑے، نویاں جتیاں، ہر چیز۔ ون سونے کپڑے ہوندن، ون سونے جتیاں، ون سونے کھاوݨ پیوݨ۔ اڳلے ݙینہہ پیزا کھاوݨ ڳئے سے، ولا پیزا برگر کھا پی تے ولا رات دا ایسے پئے۔ سکون نال سویر دی سکون دی زندگی ہے۔ 2، 2 وڄے تک تاں میں ستی پئی رہندی ہاں، اٹھدی ہاں دیر نال، سکون نال، ݙوپہراں دی روٹی کھا تے۔ او اچھا، ولا میݙا پئے آ ڳئے، ولا میں تھوڑی دیر بعد ڳالھ کریندی ہاں تیرے نال، ٹھیک ہے؟ ہاں سئیں، آ ڳئے وے؟ جی ہاں سئیں، آ ڳئے سے۔ اے، اڄ تاں میں ڈھڳ تھک ڳیا یار۔ کیوں؟ کم اتنا ہا نا تے کیا ݙساں میں اڄ۔ کیوں سئیں، اڄ پریشان لڳدے پئے وے میکوں؟ او یار، تھوڑی پریشانی وی ہے۔ بہرحال، پتہ میرا یار نہیں، اقبال؟ ہاں۔ او جیڑھا سعودی عرب رہندے۔ ہاں، ہاں۔ او آیا ودے اتھائیں کر۔ اچھا۔ میکوں ݙو ترے دفعہ میکوں آکھیس کہ میکوں دعوت کھوا۔ اچھا۔ حالانکہ میں اوندے گھروں پنج چھی دفعہ کھا آیا۔ تے میں ولا اونکوں آکھیم یار تیکوں کل دعوت کھویندا، پرسوں کھویندا۔ میں اونکوں ڈھڳ لارے ݙتم۔ نہ، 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 اونکوں نہ گھن آویں دعوت ایݙے۔ میں کنوں نہ پکدی تے نہ ہی میں اینوں کو کھویندی ہاں۔ اوئے یار، ڳالھ تاں پوری سݨ۔ میکوں کائنی پتہ، او اتھاں نہ آوے۔ توں کوئی جن دی دھی ہیں، حالی میں ڳالھ کیتی کائنی، تیکوں پہلے پتہ لڳ ڳئے۔ میری ڳالھ سݨ۔ کوئی ڳالھ نہیں یار، او اگر ہک بندہ آویسے، توں اوندے کیتے روٹی پکا گھنسیں، تیکوں کجھ نہیں تھیندا۔ میں تھک ویساں، میں کنوں نہیں پکدیاں روٹیاں شوٹیاں، ٹھیک ہے نا؟ اپݨے بھاویں یار کوں گھن ونڄ ہوٹل تے، بھاویں جتھاں گھن ونڄ، کہیں دے گھر گھن ونڄ، میں کنوں کائنی پکدیاں، میں تھک ویندی ہاں۔ وے یار، ہوٹل دے اتے روٹی مہانگی پمدی ہے۔ اے ݙیکھ، 1 کلو مرغی گھنسوں نا آپاں، ہیں، 1000 روپے دی مرغی آویسے، دیسی مرغی گھنسوں۔ یا اگر اساں تے ہوٹل تے پکواؤں نا دیسی مرغی، 6000 دی ہوندی ہے۔ مطلب توں اے ݙیکھ نا، جیڑھے پیسے بچسن ولا میں تیکوں ݙے ݙیساں، لیکن توں تاں پہلے نہ، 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 نہ کر ݙتی۔ میں کائنا پکیساں تے کائنا پکیساں، میں تیکوں آکھ ݙتے می ولا۔ ہݨ میں ٹھیک ہے نا؟ توں کائنا پکیسیں تاں میݙا نک کپیج ویسے۔ جیلے میݙا نک کپیج ڳیا، سمجھ گھن تیݙا نک کپیج ڳیا۔ اڳے کیڑھا تیݙا نک ہے پیا؟ ٹھیک ہے، ٹھیک ہے، بہت اچھے۔ ساݙا نک ہی کائنی۔ میں وی آکھاں میکوں بو کیوں نہیں آندی؟ میری ڳالھ سݨ، اگر توں اے کم نہیں وی کریندی تاں کیا کروں یار، ہݨ میں سمجھ نہیں آندی پئی۔ ہاں۔ ݙروار۔ کر ڳئی، کر ڳئی کر۔ ہاں؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ اوکے۔ بس توں میݙا ساتھ ݙیوݨا ہݨ۔ میں تیرے نال ہاں، بس۔ ٹینشن نہ کر۔ ہݨ بس، ولا دعوت میں اقبال کوں ایسی کھویساں کہ یاد کریسے۔ یاد کریسے۔ ٹھیک ہے۔ اوکے۔ بابا، شالیمار ہی توں، ٹائم the پابند ہی۔ حالانکہ شالیمار لیٹ آ ویندی ہے، لیکن توں لیٹ نہیں وی آیا۔ پورے 6 وڄے گھر دے ٻاہروں کھڑا ہاویں۔ میکوں پتہ ہا جو ٹائم ݙتے سے نا 6 وڄے دا، تے 6 وڄے ونڄݨا چاہیدا، کہیں کوں انتظار نہیں کرواوݨی چاہیدی۔ تے خاص طور تے روٹی کوں تاں بالکل ہی نہیں انتظار کرواوݨی چاہیدی۔ واہ بھائی واہ، لوکیں دے یار ہن انڈر ٹائیگر، ساݙے یار ہن لنگر ٹائیگر۔ اچھا، ٻیا سݨا، طبیعت؟ ٻیا ایہو سݨیندا پیا، توں چا وت کیتے کہ روٹی تے کھاؤں۔ وے یار، پکدی پئی ہے روٹی۔ ظلم ݙیکھ وے یار، 2.5 کلو دی دیسی مرغی تلوائم، ہیں؟ ولا جیں ویلے ہوں کوں چھل تے ذبح کر تے ولا جیں ویلے گوشت بݨ ڳئے، میں کہ ہک دفعہ ولا تول، 1.5 کلو نکتی، 1 کلو پورا گند نکتے یار۔ حالانکہ میرا دل کیتے تیرے کیتے گند چائی آواں۔ بھئی، او اپݨے کیتے چائی آواں، گند چائی آواں۔ ہݨ میکوں یار کوں گند کھویسیں؟ میں مذاق کیوں نہ کراں تیرے نال میں؟ اچھا، دیسی مرغی بݨدی پئی ہے، بریانی بݨدی پئی ہے۔ اچھا، بریانی دے وچ نا، میرا تاں روح ہا، حالانکہ میں کہ دیسی مرغی پاؤں، لیکن بھابھی تیری آکھے نا، اوندے وچ وݙا گوشت پاؤ۔ وݙے گوشت والی بریانی۔ وݙے گوشت۔ ہاں۔ کھیرنی وی بݨدے پیوں۔ کھیرنی، ہاں۔ وچ او بھابھی تیری بابا بݨیندی ہے کوئی نویں طریقے دی۔ وچ گلاب جامن ہوندے نے، وچ چم چم ہوندے نے، برفی ہوندی ہے وچ۔ ایسی وی آئی پی ہوندی ہے نا، تیکوں میں کیا ݙساں؟ تیرا دل کردے میں اپݨے انڳلیاں کھا ونڄاں۔ اوہ، بڑا اچھا۔ مطلب ہے، اڄ میرے سارے مونجھاں لہہ ویسن، ہاں۔ کھاوݨ پیوݨ والے۔ ݙیکھ، جتنے توں میکوں دعوتاں کھوائی نا، ہیں، اڄ او سارے تیرا دعوتاں پورا تھی ویسن۔ اچھا، ٻیا تاں میں ٻی تاں خوشخبری سݨاواں میں۔ میں جیں ویلے اتھوں کو گوشت گھن تے نکتاں، اڳوں کھڑا مچھی والا۔ اچھا۔ میں آکھیا، یار، مچھی اتنی سوہݨی تے کیا ݙساں؟ 3، 3.5 کلو دا ہکو ٻیرا ہا مچھی دا۔ میں اوہی گھن گھدم۔ میں آکھیا، یار، یار کوں کھوا ݙیساں، مچھی وی تلدی پئی ہے۔ بیگم! جی۔ چو کی دیر ہے؟ بس مرغی بݨا گھدی ہم سالݨ۔ اچھا۔ تے بریانی دم تے رکھ ݙتی ہم۔ اچھا۔ تے روٹی بݨیندی پئی ہاں ہݨ سئیں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، بس جلدی کرو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اقبال بھائی آ ڳئے۔ ٹھیک ہے۔ ہاں، ہاں۔ اچھا، ݙیکھ گھدی۔ واہ، واہ۔ باقی سارا کجھ تیار ہے۔ بس ہݨ صرف دم توں لاہوݨا ہے تے آپاں کھاوݨا ہے۔ توں بس جلدی دم توں لاہوݨا ہے کر، ہݨ بکھ جیڑھی ہے نا، جیڑھیاں چیزاں تیں ڳݨوائن نا، ہاں۔ ہݨ بکھ چھتی تھی ڳئی ہے۔ اے یار دی بکھ چھتی کوں ہݨے ختم کرݨ دو آپاں۔ پر ٹینشن نہ گھن توں۔ ہائے وے دھاڑ وے، لٹے ڳیا سے، ساݙا ککھ نہ رہیا۔ کیا تھی ڳئے جان، کیا تھی ڳئے؟ ݙاݙا میݙا فوت تھی ڳئے۔ اللہ دی مرضی جان۔ او یار، بس کیا کروں؟ بھلا ہݨ کیا ہے ہݨ؟ مرݨ والا تاں مر ڳیا شودا، ہݨ آپاں کیا کر سڳدوں؟ کیا کر سڳدوں؟ ڄلوں انہیں دے گھر ہے۔ اچھا، انہیں علی پور ڄلوں؟ ہاں۔ اوئے۔ بس ادا، بس، نہ رو، نہ رو۔ اچھا، اچھا، بس صبر کر یار، بال، یار، ہݨ کیا؟ صبر تھی دا، میݙا ݙاݙا فوت تھی ڳئے۔ اوئے ادا، بس کرو، بس کرو، بھرڄائی، بس کر۔ بس کر، چپ کر، چپ کر۔ اوئے یار اقبال، یار، تیری دعوت رہ ڳئی یار ولا۔ نہ، نہ، روٹی کھا۔ اچھا، دعوت کوں تہاکوں دعوت دی پئی پئی، ساݙی فوتگی تھی ڳئی۔ آہدی تاں صحیح پئی ہے یار۔ یار، روٹی ولا کھا گھنسوں، پر کوئی ڳالھ نہیں۔ جلو، جلو، اٹھی، اٹھی، جل ولا، جل۔ اچھا، ولا، ہاں، جل توں، جل توں، ہک منٹ، میں اقبال کوں چھوڑی آواں۔ اقبال یار، ناراض نہ تھیویں یار۔ بس کر سئیں، بس کر، ناراض نہ تھیویں یار۔ اقبال، جی میں تیکوں ہݨ دعوت کھوائی ہے نا، چار پنج ݙیہاڑے بعد ولا تیکوں ایویں دعوت کھوا ݙیساں۔ یار، خیر ہے، خیر ہے، میں ولا کھا گھنساں۔ ٹھیک ہے؟ ہاں، کیونکہ تیکوں پتہ نا، علی پور دا سفر ہے، تیاری وی کرݨی ہے، ویندے ویندے ٹائم لڳ ویسے۔ بندہ منہ تے تاں ونڄ کھڑا یار، آخر تے بندہ منہ تاں ݙیکھ گھنے۔ جی، جی، بالکل، بالکل ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے ولا اقبال، ٹھیک ہے ولا، ہاں، ہاں، ٹھیک ہے، خدا حافظ۔ واہ ڑی ایکٹر دی ذال، واہ ایکٹنگ کیتی، واقعی لڳے تیرا ݙاݙا فوت تھی ڳئے۔ ݙیکھ، کیویں مہمان ڳئے، ہیں؟ ایکٹنگ صحیح کیتی انہاں نے۔ زبردست کیتی۔ لڳے صحیح، سچی مچ تیرا ݙاݙا مر ڳئے۔ ہائے اللہ۔ کھاوݨ پیوݨ کنے انہیں کنوں بچ ڳئے سے۔ ہاں۔ روز آئے کھڑن، روز آئے کھڑن۔ ٻئی میں تیکوں ڳالھ ݙساں۔ ہݨ کیا تھی ڳئے؟ ہݨ کیا تھی ڳئے؟ رپھڑی نہیں میرا یار؟ ہاں۔ او امدا پئے روٹی کھاوݨ کیتے۔ اوئے خانہ خراب ولا امدا پئے۔ اوئے او کائنی امدا پیا، رپھڑی امدا پئے۔ او رپھڑی حالانکہ اڳلے ݙیہاڑے اتھوں آ تے ست پراتاں چاول لا کھا ڳئے خرید دے اتے۔ ہݨ ولا امدا پئے۔ میری ڳالھ سݨ، جیڑھا ڈرامہ آپاں اقبال نال کیتا ہاسے نا، ایندے نال وی اوہو کرݨا ہے۔ ہݨ تاں ݙاݙا مارے سے، ولا کیا مریسوں؟ نانی مار ݙیویں اپݨی۔ توں میݙے سارے کوں ماری رہے۔ وے کوئی ڳالھ نہیں، اوہ تاں مر ڳئے، ٹھیک ہے، بس توں اندر جل، او دروازہ کھڑکدا پئے، میرے کوں لڳدے آ ڳیا ہوسے اوہ۔ ہاں، ٹھیک ہے، توں اندر جل، جیویں آواز ݙیواں نا، اوہ ڳالھ کرݨی ہے میں، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ آ ڳیا، آ ڳیا۔ میرے کوں پہلے پتہ، جن چھوڑے، بھوت چھوڑے، رپھڑی کیویں چھوڑے؟ ٹائم دے پابند بندے سے، ٹائم دے۔ وے یار۔ ہاں، کھاوݨ پیوݨ دے معاملے تے نا۔ ٹیٹی ہے، ٹیٹی۔ جی ہاں۔ ہاں سیاں، آ وے، آ وے۔ ہاں۔ بابا رپھڑیا، بچپن دا یار ہے میرا توں، ہاں؟ یاراں کیتے جان حاضر، دعوت کیا شے ہے یار؟ اساں وی تاں تیکوں نا وی آئی پی ہوٹل تے کھاݨا کھویندوں، سمجھیے؟ تے ہک دفعہ کھوا ݙتی، کیڑھا کوئی گھاٹا آ ڳئے؟ ہک دفعہ کھوایا؟ ہاں۔ کتنے دفعہ کھوایا؟ ولا ایہا بھل ویندی نا، ولا ایہا تاں فرق یار، ݙو دفعہ کھوایا سی، ترے دفعہ کھوایا ہوسی، چار دفعہ کھوایا ہوسی۔ اڄ میکوں نا تیں جبرے کھواوݨے، جبرے رنگ برنگی۔ ہاں، ہاں، کھڑ۔ اے کون آ ڳئے وت؟ ہک منٹ، میں ݙٹھی آواں ہݨ کون آ ڳئے وت۔ اوئے، میرا یار کامی۔ اوئے آ وے، کیا حال ہے؟ ٹھیک، ٹھیک۔ ٻیا ٹھیک ہی، طبیعت شبیعت ٹھیک ہے؟ فٹ فاٹ۔ تیکوں دعوت کیتے سݙیا ہم کیا میں؟ جی ہاں، ٻیا کݙاں سݙیا ہم؟ ہاں بھائی، تیکوں وی سݙیا ہم، یاد آ ڳیا، آ جو۔ حالانکہ میکوں یاد کائنی کامی، میں تیکوں دعوت دا نہ آکھیا ہم، پتہ نہیں کیا نہ آکھیا ہم۔ آ اتے چڑھا، ٻہہ ٻہہ، چڑھو۔ ٻہہ سی ٻہہ۔ ٻیا شاہد بھائی ٹھیک ہو؟ ٻیا ٹھیک ہے یار، تساں سݨاؤ، تساں ٹھیک ہے وے؟ او فٹ فاٹ۔ اچھا یار کامی، اپݨے ایمان نال ݙس یار، میں تیکوں دعوت دا نہ آکھیا ہم کیا؟ ہاں، آکھیا ہاوے۔ آکھیا ہم؟ ہاں۔ چلو، میکوں یاد کیوں نہیں آندا پیا کہ میں تیکوں آکھیا ہم؟ میں تیکوں یاد کرواواں؟ کروا یاد، میکوں تاں یاد کائنی۔ نویں کوٹ چوک اچ کھڑا ہاویں، بریانی آلی دکان تے۔ اچھا۔ بریانی کھمدا کھڑا ہاویں۔ ٹھیک ہے۔ میکوں ݙیکھ تے پلیٹ لکا گھدا ہاویں۔ اچھا۔ ولا توں آکھیا میں اتھاں نہیں کھویندا تے گھر ڄل کھویساں۔ ہاں، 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 آکھیا ہوساں۔ یاد حالی وی کائنی آیا میکوں۔ آکھیا ہوساں، آکھیا ہوساں۔ ٻیا رپھڑی صاحب، تساں؟ اے تاں جتھاں ہی ونڄوں نا، اے پہلے آ ویندے۔ ہوٹل تے ونڄوں تاں پہلے آ ویندے۔ اوئے تیکوں کوئی سݙیندا ہے؟ بھڄ پمدی ویں۔ ولا آہدے سئیں، تساں تاں میکوں سݙیندے ہو۔ اوئے یار، کوئی ڳالھ نہیں رپھڑی، بھرا ہے اپݨا۔ منے تاں سہی نا، منے تاں سہی، ولا منیندے ہی کائنی۔ چلو تیکوں نال گھن تے ٹردے سے، دعوتاں کھویندے سے، اے ڳالھ نہیں، ولا من تاں سہی۔ اچھا، اوئے یار، نہ منے کوئی ڳالھ نہیں، میں بھل ڳیا ہوساں، میں کوں آکھیا ہوساں، چراغ ٹائم تے آ ڳئے۔ بہرحال، اے ݙیکھ، رپھڑی صاحب، میری ڳالھ سݨ، مگر کم تیار تھیندا پئے۔ یار، کیتے بریانی وی بݨوایم۔ کمال۔ دیسی مرغی والی بریانی۔ او جبرے؟ جبرے وی ہن۔ رنگین جبرے۔ رنگین جبرے ہن۔ او وی بݨوایم کھیر دے وچ۔ اچھا، ٻیا تہاݙے کیتے میں مچھی پکوائی ہم، مچھی تلوائی وی ہم، شورے والی مچھی وی ہے۔ اچھا، ٻیا تہاکوں میں ݙس ݙیواں کہ دیسی مرغی آ ڳئی اوندے وچ۔ ہاں، وݙا گوشت بݨوایم یار کیتے۔ ٻکرے دا گوشت میں لبھ لبھ تھک پیاں، کتھے کائنی لبھیا میکوں۔ اساں تاں تیکوں تتر کھویندے ہاسے، تتر۔ ایویں تھوڑا ہے، ڳالھیں کرویندا ٻیٹھی، جتیندا ٻیٹھی، اے پکوایم، اے پکوایم۔ ہک دفعہ دعوت ݙتی، او وی جتویندا ٻیٹھی۔ پر یار، اساں تیکوں کیا کیا کھوایم؟ پر میری ڳالھ سݨ۔ کھوایم، تتر کھوایم، ٻٹیرے کھوایم۔ میری ڳالھ سݨ، توں تاں اساکوں چوری دا مال کھویندا رہ ڳئیں ہمیشہ۔ اساں تیکوں حلالی مال کھویندے پئے سے۔ میں باقاعدہ ہر شے مل گھن تے آیاں۔ کیا میں چوری کر تے آندا؟ اچھا، ہݨ بس کر، میکوں پتہ تیکوں زیادہ بکھ لڳی ٻیٹھی ہوسے۔ ایں توں پہلے جو کھاݨے توں پہلے توں میکوں کھا ونڄے توں۔ کامی، ایندی ڳالھ دا برا نہ مناویں۔ یار ہے اپݨا، بھاویں مردار ہے۔ بیگم! جی سئیں۔ چوکی دیر ہے کھاݨے کوں؟ بس، بس، پک ڳئے، چاتی امدی آں۔ بریانی پک ڳئی ہے؟ جی ہاں، جی ہاں، بریانی بݨدی پئی ہے۔ اچھا۔ باقی سارا کجھ پک ڳئے۔ مچھی؟ او تلیندی پئی ہے۔ اچھا، مچھی وی تل گھنو۔ جی ہاں۔ تے نال بریانی وی مرغی دیسی تاں میں آپ پکائی ہم، اپݨے ہتھیں نال پکائی ہم۔ جی ہاں۔ او تاں تیار ہوسے۔ روٹیاں وی پکیجو چا۔ ٹھیک ہے؟ ہاں، پکیندی پئی ہاں میں، روٹی پکیندی پئی ہاں۔ اچھا، روٹی کچی نہ رہ ونڄے، ݙوئی سائیڈ توں پکیجو۔ ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے، ٹھیک ہے سائیں۔ ٹھیک ہے۔ ݙٹھے وے؟ بھراواں کیتے بھرا ایہو کجھ کر سڳدے۔ ہاں؟ میں ہک ڳالھ کراں شاہد، یقین کر، جیویں ماشاءاللہ تیکوں ذال ملی ہے نا، اللہ پاک اساکوں ایویں ݙے ݙیوے نا، تے اساݙی وی ساری زندگی لائف سکون دی گزرسی۔ مشکل، بہت مشکل ہے، کیونکہ تساں جیہو جیہے منحوس ہیوے، ایہو جیہے منحوس بندے کوں ایہو جیہا سوہݨا رناں کائنی ملدا۔ کیوں نہ کروں ڳالھ ایہو جی؟ روٹی کھاوݨ آوے نا، تساں روٹی والے پاسے دھیان ݙیو، میری رن والے پاسے دھیان نہ ݙیو۔ یار، او تاں ساݙی بھڄائی ہے۔ ہاں، بھڄائی نہیں، بھیݨ ہے تیݙی۔ ہاں، بھیݨ ہے یار۔ ہاں، بس۔ توں بے دید آدمی ہیں۔ ساݙے گھر آ تے میں جیں ویلے گھر کائنی ہوندا، ہوں ویلے امدی۔ پر جیں ویلے میں گھر ہوندا، ہوں ویلے کیوں نہیں امدا؟ ایہ تیݙے ڳالھیں سݨ سݨ تے نا میں امدا ہی کائنی۔ ݙیڈی جیڑھا نا میکوں، ہوں میکوں اپݨے نال ٻلہا تے 1 گھنٹہ پورا تیݙا خطاب سݨائے۔ میکوں آکھے سی جیں ویلے میں گھر کائنی ہوندا امدے، ذال میرے کوں آواز ݙیندے، "گیری اوئے، او کتھے ہیں؟" بس۔ او جیں ویلے ہوں کوں وی پتہ ہے میں گھر کائنی ہوں ٹائم۔ ہائے وا، لٹیج ڳئے سے، برباد تھی ڳئے سے، وا دھاڑ وا۔ کیا تھی ڳئے سائیں، کیا تھی ڳئے؟ خیر تاں ہے؟ نانی میݙی فوت تھی ڳئی۔ اوئے۔ بخت والی نانی، اتنی چنڳی نانی ہوندی ہے۔ میں جیں ویلے وی ہوندا کنے ویندا ہم، میکوں تاں اپݨے نال کوں اٹھݨ نہ ݙیندی ہے۔ اچھا، روو نہ، روو نہ۔ کیوں نہ روو یار؟ اچھا، ہݨ کیا کرݨا ہے؟ فوت تھیوݨ تاں تھی ڳئی فوت۔ ڄلوں آپاں۔ ڄلوں۔ اے ڈیرہ غازی خان دا سفر ہے سائیں۔ ڈیرہ غازی خان رہندی نانی دی، بڑا پیار کریندی ہے ہیندے نال۔ بھلا ہیندی وجہ توں میرے نال۔ یار ڳالھ سݨو، دعوت تاں ہݨ تہاݙی ولا رہ ڳئی۔ ولا ٻئے دفعہ تہاکوں میں دعوت کھوا ݙیساں۔ اوئے بھالا دعوت کوں ڈھائی نہیں کوں۔ اوئے، اچھا، اچھا، میکوں یار، ہیندی ڳالھ دا برا نہ منیجو۔ ہاں، تہاکوں پتہ ہے نا، جیں ویلے ایہو جی پوزیشن ہوندی ہے، بندے دے اتے کیا گزردی پئی ہوندی ہے۔ یار، کامی ناراض نہ تھیویں۔ ہاں، ڄلو یار، اساں ولا تیاری شیاری۔ ہاں، بس ایہو سمجھ ڳئے۔ اٹھو، اٹھو۔ ڄلو، ڄلو، ڄلو۔ تہاکوں میں ٻاہر تک چھوڑی آواں۔ اچھا جان، توں بس تیاری شیاری کر، میں انہاں کوں ٻاہر تک چھوڑی آواں۔ ڄلو، تساں تیاری کرو، تیاری کرو تساں۔ ڄلو، ڄلو۔ ہاں، ڄلو، ڄلو۔ دعوت ولا کھا کے، ڄلو، ڄلو۔ ݙیکھ کیتی، بابا، وݙی ایکٹر ہی توں، کمال کر ݙتی۔ جیں ویلے روندی نا، لوکیں کوں یقین آ ویندے، واقعی انہاں دی کوئی فوتگی تھی ڳئی ہوسے۔ بہرحال ٹھیک کیتی توں۔ بہرحال ݙیکھ، انہاں کولوں وی جان چھٹ ڳئی۔ ہݨ ہکو میݙا یار بچا ودے۔ بس، تیں کہ منہ نہ بݨا، تیں کہ کھاݨا بݨاوݨا ہے، ہیں؟ بس تیں صرف رووݨا ہے۔ ٻیا تیں کیا کرݨا ہے؟ بس ٹینشن نہ گھن، بس او امسے، ہوں دے نال وی۔ چوکھے تیݙے یار ہن۔ اوئے جتنے وی یار ہن، سارے کولوں میں سو سو دفعہ دعوت کھادی کھڑاں۔ ہݨ جیڑھا میکوں جتھاں ملدے، او آہدے دعوت کھوا، دعوت کھوا۔ میں ہݨ جیڑھے طریقے نال انہاں کوں دعوت کھویندا پیاں، بس ایویں اللہ کرے تیرا سارا خاندان ایویں دعوت وچ ٹر ونڄے۔ کیا آکھے؟ کجھ نہیں آکھیا سائیں۔ آؤ، ڄلو، اندر ڄل تے آپاں ڳالھیں کروں۔ اوئے ہݨ کون آ ڳئے وت؟ میکوں یقین تاں کافی ہے۔ اوئے آؤ سائیں، گیڑی صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ دعا۔ ٹھیک ہے؟ سݨاؤ۔ طبیعت شبیعت ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ کیا تھیا؟ نہ، نہ، کجھ نہ تھیا۔ چلو ولا، میں آپ مل کے ݙیسے۔ بس ہݨ گھر ونڄو تساں۔ آؤ۔ ہݨ نال بے دید تھیا کھڑی۔ کیوں؟ یار، ہاں، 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 دعوت۔ دعوت، دعوت۔ ہاں، ہاں، ڄل، ڄل، ڄل۔ بابا، تیرے کیتے تاں ایسا ایسا چیزاں بݨویندا پیا نا۔ اچھا۔ توں سوچ نہیں سڳدا۔ میں نے کھیرنی بݨوائی نا۔ کھیرنی؟ گلاب جامن والی کھیرنی۔ تیکوں پتہ میں شوگر دا مریض ہاں نا۔ ہاں، ہاں، ہی ساں زیادہ مٹھا پوائے۔ ہاں۔ گیڑی میرا یار، میرا بھرا۔ اوئے ہوئے ہوئے، ماشاءاللہ، کیا حال ہے؟ ٹھیک ہے یار، اللہ دا شکر۔ طبیعت، صحت؟ اوئے، طبیعت تاں زبردست ہے یار۔ زندگی خوش گزردی پئی ہے؟ سبحان اللہ، کیا بات۔ ٹھیک ہے۔ A1۔ جھیڑا شیڑا تاں کائنی پمدا؟ اوئے نہ، اوئے یار، تیکوں پتہ میری محبت دی شادی ہے۔ ہاں۔ ہوندی وی میرے نال محبت دی شادی ہے، پتہ نہیں کائنی، مطلب میرے نال محبت کریندی ہے میرے نال۔ کریندی ہے نا؟ ہاں، سدھا تھی بھائی۔ اگر تیرا رولا رسولا پمدا ہووے نا، ہاں، ہاں۔ ولا میکوں ݙسیں، میرے کنے ڈھڳ طریقے نی۔ ہاں۔ ایہو جے جیڑھا ذال پئے لڑدے ہوون نا، خوشگوار زندگی دے میں طریقے سکھینداں۔ اچھا۔ حکمت تاں تیری چلی نی، ہݨ ایݙے آ ڳئی۔ جی ہاں، کیا کروں، آخر ول تیکوں پتہ ہے۔ کجھ لوک نہیں چلݨ ݙیندے۔ توں وی تاں پٹھا پٹھا دوائیاں رکھی کھڑا ہوے۔ اوئے یار، دوائیاں فائدے مند ہوندیاں ہن، لیکن گھر ونڄ تے رولا پئے ویندا ہنے دا، او زنانیاں میکوں آ تے ڳچی پئے ویندیاں ہن۔ میکوں ہک ݙیہاڑے نہیں وی ݙتی ایہو جی دوا۔ اچھا ڳالھ سݨ، اوئے، روٹی تیار تھیندی پئی ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، بس آپاں ڳالھ شال بکھ لڳی ہوئی ہے، پاݨی بھر آ جلد جلدی، ہتھ دھو گھنوں، سلاد بݨاویں۔ ہاں، اوئے، سلاد تیرے کیتے نا ریشمی سلاد بݨیندا پیاں۔ ریشمی؟ Russian, Russian salad. واہ وے۔ ہاں۔ رشین سلاد۔ ہاں، ہاں۔ سیب پاتے سے اوندے وچ، اوندے وچ امرود وی پاتے سے، کیلے وی پاتے سے، وسل وی پاتے سے اوندے وچ، ساویاں مرچاں، ٹماٹر، سارا کجھ ایسا بݨیا نا زبردست، مزہ آ ڳیا، میں چیک کیتے۔ بہرحال، اچھا، یار کیتے مچھی بݨیندا پیا۔ مچھی؟ ہاں، دیسی مرغی، وݙا گوشت۔ واہ واہ۔ ٻیا ݙساں تیکوں میں، ٻکرے دا گوشت گھن آیا تیرے کیتے۔ ناگیا جلدی کر، منہ وچوں پاݨی آ ڳئے۔ کوئی ڳالھ نہیں، پاݨی آ ڳئے نا۔ ہاں۔ بس حالی پاݨی نال گزارا کرو، مطلب بعد وچ اے وی آپاں چوکھی دیر ہے جاݨ۔ اوئے بس چوکھی دیر ہے، آ ویندے یار سالن۔ بݨدا پیا نا۔ بیگم۔ جی، جی۔ چوکھی دیر ہے؟ بس بݨ ڳئے سئیں، امدی پئی آں میں چا تے۔ اچھا، اچھا۔ دسترخوان تاں لاؤ، دسترخوان۔ لڳ ویندے۔ وݙا گوشت بݨ ڳئے؟ جی ہاں، بݨدا کھڑے۔ ٻکرے دا گوشت؟ او وی بݨدا کھڑے۔ او تاں میں آپ بݨا تے رکھ آیا ہم نا۔ مچھی وی میں تل آیا ہم۔ جی ہاں۔ بریانی دے وچ کیا پاتے وے؟ ایہو وݙا گوشت پاتے سے۔ وݙے گوشت والی بریانی، واہ، خوش نصیب ہی یار توں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے، جلدی کرو، روٹیاں وی پکاؤ چا۔ دسترخوان لوا کے۔ دسترخوان میں چا آندا ہے، کوئی ڳالھ نہیں کر کے، جیویں مال تیار تھیسے، سارا کجھ اتھے ہی آ ویسے۔ ٹھیک ہے؟ بھکھ لڳی ودی ہے۔ اچھا، ڳالھ سݨو۔ جی، جی۔ اے چاہ ہی بݨیجو چا۔ اچھا، چاہ ہی بݨیندے پئے سے تے روٹی تیار تھیندی پئی ہے، ٹھیک ہے؟ ہاں، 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 بس کھیر چاڑھ کھڑاؤ، 2 کلو کھیر ہے، اونکوں اتنا کاڑھو، اتنا کاڑھو کہ بس ݙو چاواں بچن باقی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ رنگیلا بابا، اڄ تاں خرچے کر ݙتے نی یار۔ اوئے یار، میں کیوں؟ اڄ حق ادا کر ݙتی، ساݙے کولوں جتنا دعوتاں کھادی ودی نا۔ ہائے۔ اڄ ہکا دعوت اچ ساری کسراں کڈھی ویسے۔ میں کیوں یار، انہاں کسراں کڈھ ݙیواں۔ واہ، واہ۔ میں تاں پتہ ہے، کݙیں کݙیں ٹائم ملدے، تساں تاں حالانکہ روز کھویندے وے۔ بس۔ میں تاں کݙیں سال بعد، 2 سال بعد، 3 سال بعد کھوینداں۔ تے اڄ وی میں کائنا کھوا سڳاں۔ اے تاں میری کمیٹی نکتی ہے۔ کیندے پچھوں؟ وے نہ، نہ، کمیٹی نکل آئی ہے، پیسے والی کمیٹی نہیں ہوندی۔ اچھا، اچھا۔ او نکتی ہے نا، 35,000 دی آئی۔ یار، تو 10,000 دا خرچہ کر ݙتم تیرے اتے۔ واہ، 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 کوئی ڳالھ نہیں، اساں ہی تیکوں کھوا ݙیسوں کئی ویلے۔ اوئے یار، کوئی ڳالھ نہیں۔ میں تیکوں پتہ، میں تاں ہوٹلے تے کھویندا۔ ہاں، ہاں۔ ہاں، تے توں گھر پکائی پڑی، پتہ نہیں تیری ذال کیویں پکیندی ہوسے، اوندے ہتھ دا ذائقہ کیویں۔ اوئے ہوئے ہوئے، ایسا پکیندی ہے نا، دل کریندے انگلی کھا ونڄیجے۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ سالن آوے، توں ٹینشن نہ گھن۔ ہائے وے اللہ، دھاڑ وے، وے لٹیج ڳئے سے، برباد تھی ڳئے سے۔ کیا تھی ڳئے سئیں، کیا تھی ڳئے؟ میݙا ابا فوت تھی ڳئے، وے دھاڑ۔ انا للہ و انا الیہ راجعون۔ او یار، وݙا ݙکھ تھیا یار۔ اچھا، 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 ٹینشن نہ گھن، مرݨ والا شودا تاں مر ڳیا۔ کوئی ڳالھ نہیں، مرݨ والا مر ڳیا۔ ہاں۔ روٹی تاں او تیری پکی پئی ہے۔ ہاں، ہاں۔ او کھا کے ولا سمجھ میں پے، گھنو جلدی جلدی۔ ابا تیکوں کیا روٹی دی پئی پئی ہے، ساݙا، میݙا پیو فوت تھی ڳئے۔ آہدی تاں صحیح پئی ہے یار، اوندا پیو مر ڳئے، تیکوں روٹی دی پئی پئی ہے۔ روٹی تاں آپاں ولا ہی کھا سڳدے۔ میں کہ روٹی پکی پئی ہے نا، ڳالھ ویسے کیویں کریسو؟ اوئے یار، بس نہ کر، کوٹ مٹھݨ ونڄݨا ہے اساں۔ تے پورا سفر وی ہے کوٹ مٹھݨ دا۔ اچھا۔ ہاں، اُݙے ہی دا، میرا سسرال اُݙے ہی ہے نا، کوٹ مٹھݨ۔ اچھا۔ ہاں، اُݙے ہی ونڄݨا ہے اساں یار۔ میرا اتنا چنڳا سوہرا۔ سوہرا تاں پہلے ہی مریا نا۔ کائنا مریا، او میری سس مری آئی۔ اچھا، اچھا، اچھا۔ شاید اٹھی توں تاں ڳالھ تاں لڳ۔ ہاں، او توں، یار، ڄل یار، گیڑی۔ اچھا۔ بھلا، بھلا، ڄل، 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 تیکوں میں چھوڑ آواں۔ تے ڄل۔ او سالن میکوں پا جو میں گھر ونڄ کھوساں۔ اوئے یار، تیکوں سالن دی پئی پئی ہے، سارے ݙکھ دی کہہ ݙتے تیکوں۔ اوئے یار، توں۔ بابا، تے ڳئے نے کو روٹی دی۔ ڄل تیکوں چھوڑ آواں تیکوں۔ بس، بس۔ میں چھوڑ آواں ایکوں، توں تیاری کر۔ بیگ شیگ بݨا، میں چھوڑ آواں ایکوں، آ۔ کیسی دعوت کھوائی ہے سئیں کوں؟ چنڳی دعوت کھوائی ہے۔ اڳے میرے منہ چوں پاݨی آندا پئے۔ میں جیڑھی چیز دا ناں ݙسیم نا۔ منہ چوں پاݨی آندا پئے، او پی چھوڑیا۔ حالانکہ ہک شے کائنی پکی پئی۔ اساں ایہو چیزاں خواب وچ کائنی ݙٹھیاں، جیڑھیاں اڄ میں ہوں کوں ݙسیندا ٻیٹھا ہاں۔ ݙسیندا ٻیٹھا ہاں میں۔ بہرحال، ایکٹنگ وی کمال کیتی۔ ہاں۔ ایکٹنگ تاں کمال دی ہئی۔ بہرحال، پتہ کیا ہے؟ اے تاں میں تیݙا خرچہ بچوایم نا۔ ہاں۔ ترے وار تیݙے مہمان ہن تے ترے واری ڳن۔ ٹھیک ہے نا؟ ہݨ نا جیڑھا خرچہ بچے نا، تیݙے پیسے جیڑھی جیب وچ، ڄل آپاں شام کوں پیزا کھا تے آسوں۔ اوکے تھی ڳیا۔ پیزا وی کھویساں، نال تیکوں میں پیلی بوتل وی پلیساں، جینکوں فینٹا والی بوتل آہدن۔ ٹھیک ہے؟ ڄل ولا تیاری کر۔ ڄل، ڄل، ڄل۔ خیر ہے، کیݙے منہ چائی ویندیں؟ میں؟ ہاں، تے ٻیا؟ میں ویندا پیاں شاہد دے گھر۔ او اوندا سوہرا نہیں مر ڳیا، اڳلے ݙیہاڑے میکوں دعوت ݙتی ہے۔ دعوت پک ڳئی ہے، بس کھاوݨ دے ٹائم ویلے سئیں فون آ ڳئے انہیں دا، آکھے میرا سوہرا مر ڳئے۔ ولا میں آکھے او آ ڳئے ہوسن، ہݨ انہیں نال افسوس کیتی آواں۔ وے اوندا سوہرا کائنی مریا وے، اوندا سوہرا کائنی مریا، اوندی ذال دا ݙاݙا موئے۔ وے کائنا، اوندی ذال دا پیو مریا یار۔ وے یار ݙاݙا موئے۔ وے اوندا پیو مریا یار، میکوں پکی ڳالھ ہے۔ وے یار میں انہیں دے گھر ڳیا، میں دعوت کھاوݨ ڳیا ہم، عین ٹائم تے انہیں دے فون آ ڳئے، اوندا ݙاݙا فوت تھی ڳئے وے۔ بھائی یار، اوندا پیو مریے یار، میں کیویں بھل سڳداں؟ خیر ہے، بحث کرے کنوں کیا مسئلہ ہے؟ اوئے، بحث کیا کرݨے کنوں؟ اوئے، اوندا ݙاݙا فوت تھی ڳئے۔ او یار، شاہد دا مر ڳئے سوہرا۔ اچھا۔ میں کیوں نہیں ہوندا، ونڄ افسوس کر آواں۔ اے آہدے کائنا سئیں، اوندا ݙاݙا مریا۔ کݙاں دی ڳالھ ہے؟ او یار، پرسوں دی ڳالھ ہے۔ اوئے کائنا وے کائنا۔ شاہد دی ذال دی نا نانی مری ہے، نانی۔ جی، ہݨ انہاں کوں پکا کر۔ وے اوندا سوہرا مریا، وے شاہد دا، اوندی ذال دا پیو مر ڳئے۔ میݙے سامݨے the phone ہے۔ وے یار، تیکوں کوئی عقل کائنی۔ وے اوندا ݙاݙا موئے یار۔ وے یار، اساں کوڑ مریندے پئے سے۔ یار، اساں دعوت تے ڳئے ہاسے۔ دعوت تے ڳئے ہاسے اساں اوݙے۔ نانی فوت تھی۔ وے میکوں ٻئی ڳالھ پئی لڳدی۔ توں دعوت تے ڳئیں؟ ہاں۔ میں وی دعوت تے ڳیاں۔ ٹھیک ہے۔ توں دعوت تے ڳئیں، کون موئے؟ اوندا سوہرا مر ڳئے۔ میں دعوت تے ڳیاں، اوندا ݙاݙا موئے۔ تساں دعوت تے ڳئے وے؟ ہاں۔ کون موئے؟ نانی فوت تھی ہے۔ میکوں لڳدے اپݨے نال چکر کیتے نے۔ ڄلو وے، ڄلو ہݨ۔ کٹھا افسوس کر رہا ہوں اوندے نال۔ چلو یار۔ ڄلو، ڄلو، ڄلو۔ دعوت دا مزہ ہے؟ مزہ آ ڳیا ویسے دعوت دا۔ وی آئی پی دعوت کتنی آئی؟ میں آکھیا ول دعوت کھواواں تاں وی آئی پی کھواواں۔ ہاں؟ ہاں، دعوت دا مزہ ہے؟ مزہ آ ڳیا سچی، ہاں۔ ویسے پتہ کیا ہے، ݙو تاں بندے سے، ہوٹل توں روٹی کھا تے منگوا تے کھا گھندے رہسوں۔ او یار، کھا گھندے رہسوں، بھلا ٻالیں دا تاں خیال کرݨا ہوندے۔ اچھا، میکوں ڳالھ ݙس، بہرحال اے ڳالھ ݙس، میں آکھیا توں کݙہیں کݙہیں آہدی میکوں دعوت دا ناں۔ میں آکھیا ول دعوت کھواواں تاں ولا وی آئی پی کھواواں۔ ہاں، سچی مزہ آ ڳیا ویسے۔ اے کون آ ڳئے وت؟ اچھا، توں ٻہہ ہک منٹ، میں ذرا ݙٹھی آواں انہاں کوں کون ہے۔ کون آ ڳئے؟ یار تاں سارے بھگتیج ڳئے۔ اوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدے آ ڳئے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ یار، بھڄائی کوں ساݙے نال افسوس کرݨے، تیݙے نال وی کرݨے، آؤ۔ کیا دا افسوس کرݨا؟ ڳالھ تاں سݨ میݙی۔ اوئے یار، ڳالھ۔ آ تاں سہی۔ ہاؤ، اوئے یار، کیا دا افسوس کرݨا؟ میں آ نہ ونڄاں آخر۔ اوئے یار، میکوں ݙس، تیݙا سوہرا نہیں فوت تھیا؟ وے سوہرا کائنی فوت تھیا، اوندا ݙاݙا فوت تھئے۔ وے کائنا، اوندا سوہرا فوت تھئے یار۔ وے یار، نانی فوت تھی ہے، نانی دی۔ بھلدو۔ نانی فوت تھی ایندی سئیں۔ ہاں، ہاں۔ بھڄائی توں ݙس ہاں، تیݙا ݙاݙا نہیں فوت تھیا؟ او کائنا، اوندا پیو فوت تھئے یار۔ او یار، توں تاں چپ کر، ہݨ تاں پچھݨ ݙے۔ او پچھ۔ او یار، او ایویں تھئے نا اصل اچ۔ اصل اچ نا، اساں نا تہاݙے نال نا مذاق کیتی ہاسے اصل اچ۔ تے او نہ ہیندا کوئی نانا فوت تھئے، نہ نانی فوت تھی، نہ ݙاݙا، نہ ابا۔ بس دعوت پچاوݨ دے چکر اچ نا اساں اپݨے سارے کوں مار ݙتے سے۔ در۔ اے کیوں بچا ودے ولا؟ لوسیا، بے شرما، بے دید ہی وے توں۔ اساں ݙو ترے ݙیہاڑے توں روٹی چھوڑی ودے ہاسے۔ میݙا بکھ کنوں ساہ نکلدا ہا۔ توں اپݨے وݙے سارے کوں مار تے ولا مارے، میݙی بھڄائی دا سارا خاندان ہے۔ تیݙا ہک ہی نہیں مویا، ہݨ تاں تیݙا بݨدے جو توں مر ونڄ۔ اے، میݙی ڳالھ، میݙی ڳالھ، اے، میݙی ڳالھ، یار، کھڑو، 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 ہک منٹ، کھڑو، ہک منٹ، فون وڄدا پئے، ہک منٹ، ہک منٹ۔ فون وڄدا، ول، ول۔ ہاں، ہک منٹ۔ تیݙے بھرا the phone ہے۔ جی ادا۔ اچھا، کیا تھئے؟ کیا تھئے؟ کیا تھئے؟ تیݙی اماں فوت تھی ڳئی ہے تے میݙی سس فوت تھی ڳئی ہے۔ اچھا۔ ول کوڑ۔ او کائنا بھائی یار۔ اوئے، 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 صحیح ہے بھائی۔ بھائی قسم نال ہݨ صحیح ہے بھائی، بھائی۔